خاموشي وا برابر کوڙ ته جيو ٿيو اوڪي ڪيو سر هاٿي سجاول ٺيڪ آ نواب خان اهو هاٿي منهنجي هٿان ليٽيل ڏسندين پر جيڪو ڪم مون توکي چيو آ ويهي اهو ڪم ڪر باقي ڳالهه پوء. ان کان پوء سجاول جي خون جو ڪيس ئي لڙهي ويندو. ان کان پوء ڇا ڪر؟ جيڪر تنهنجي پوليس ۾ ايتري لئه لست آهي ته پوء اهو ڪم ٿي سگهي ٿو. هتان جي صوبيدار کي مان پنهنجي مٺ ۾ ڪري وٺندس. تون صرف اهو ٻڌاء ته مون کي ڪرڻو ڇا پوندو؟ هتان جي صوبيدار کي مان پنهنجي مٺ ۾ ڪري وٺندس. تون اهو ٻڌاء ته مون کي ڪرڻو ڇا آهي؟ ان رات تون سجاول کي مارڻ ۾ ڪامياب ويندين؟ اهو توهان مون تي ڇڏي ڏيو جناب. هاٿي ليٽائڻو آهي شير جي، معمولي ڳالهه ناهي. هاٿي ليٽائڻو آهي شير جي، هاٿي ڪا معمولي ڳالهه ڪانهي. شيرن جي ڳالهه. اهو هاٿي توکي ليٽيل ملندو نواب خان، پر جيڪو مون چيو آهي پهريان توکي اهو ڪم ڪرڻو پوندو. نواب خان، جيڪا اسان چال کيڏيون ٿا، اها چال صوبيدار جي سامهون ظاهر ڪرڻي ڪانه پوندي. ان جي سامهون ڪو ٻيو ڊرامو ٺاهي رکبو. جيڪڏهن سجاڙي ڳالهه به ڪندس ته پوء صوبيدار به دل جهلي ڪونه سگهندو. پيرن، توهان جيڪو به ڊرامو ٺاهيو، توهان کي اجازت آهي. نواب خان، توهان جيڪو به ڊرامو ٺاهيو، اجازت آهي توهان کي، فل اجازت آهي. جڏهن اهو ڪم ٿي وڃي ته مون طرف نياپو ڪري ڇڏجو، مان هليو ويندس. جڏهن اهو ڪم ٿي وڃي، مون طرف نياپو. جڏهن اهو ڪم ٿي وڃي، مون ڏانهن نياپو ڪري موڪلجو، مان حاضر ٿي ويندس. ٺيڪ آهي، اچو نواب خان. اڙي نواب خان ڪاڏي ويو؟ مون کي اندر ڪرائيندو. پوء رات جو صوبيدار مون کي لاڪ اپ کان ٻاهر موڪليندو. پوء خبر اٿئي اهو چوڌري به خير هو. اين سي داخل ڪرائيندي مون کي اهو صوبيدار لاڪ اپ ڪندو. ان کان پوء رات جو ڪنهن پهر ۾ اهو ئي صوبيدار مون کي ٻاهر ڪڍندو. اهو ئي صوبيدار مون کي لاڪ اپ ۾ بند ڪندو. اهو ئي صوبيدار، اهو صوبيدار مون کي لاڪ اپ ۾ بند ڪندو. هاٿي جو ٻچو توکي مان ليٽائي ڏيندس. ڇا ٿي ويو لائيٽ کي؟ لائيٽ اچي وئي آ بابا هاڻي شوٽنگ جيڪي آ اسان جي بريڪ ۾ آ. هاڻي. طاهر ٿورو پرتي وڃ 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 بس بس گهڻو نه هل اهو ڇا نالو اٿئي خادم ڪيو ڪيو شير علي مون توکي هتي ان ڪري گهرايو آهي ته اسان ٻنهي کي گڏجي سجاول جي باري ۾ سوچڻو پوندو ڇو جو سجاول خان حد کان وڌيڪ ڇڙواڳ ٿي ويو آهي. هاڻي ان کي ڏانوڻ ڏيڻ جو وقت اچي ويو آهي. شير علي سجاول کي ڏانوڻ ناهي ڏيڻو پر ان کي مان خبر حوالي ڪندس. مان به اهو ئي چاهيان ٿو. جيڪر اسان کي هتي سڪون سان رهڻو آهي ته پوء سجاول کي مرڻو پوندو. مان به اهو ئي ٿو چاهيان. جيڪڏهن اسان کي هتي سڪون سان رهڻو آهي ته پوء سجاول کي مرڻو پوندو. صوبيدار به دل جهلي ڪونه سگهندو. ان جي سامهون ڪو ٻيو ڊرامو ڪرڻو پوندو. جيڪڏهن سجاول جو نالو کنيم ۽ ڳالهه ڪيم نه پوء ته اهو صوبيدار به پاڻ ڪونه جهلي سگهندو. شير علي. نه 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 نه. چوڌري صاحب ڇا حال آ؟ دعا. اچ ته ريٽ آهيون مان. 5 12 منٽ پوئتي آ. هي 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 نه ها. 12 منٽ. 10 مان 10 12. ها بابا. سيڌي ڪلاڪ کن بجي پوئتي. نمائش ۾ ٿو ڪري ٿي. هن چندو جام ملندو. هل تو هوڏانهن.